جيڪو آهي سو اها اسان جي هڪڙي روايت آهي ته اسان پنهنجن حال حيات ۽ لکي ويل ساٿين کي باقاعدگي سان ياد ڪندا ٿا رهون، ڇو ته هي اسان ئي ڪنداسين، ٻيو ڪير ڪندو. سائين لال دين بسمل صاحب ملاقاتون ڏاڍيون، ڪچهريون ڏاڍيون. اسان وٽ ته معنيٰ اهو مان سمجهان ٿو ته اهڙو ڪو ڏينهن خالي نه هوندو سائين راهي صاحب وٽ جو لال دين بسمل صاحب ۽ ٻيو سائين ويکيو صاحب ساڻن گڏ هوندو هو، ڪو مون کي نالو ياد نه ٿو پوي. عبدالحڪيم ويکيو. ۽ اهي جيڪو آهي سو نه اچن يا جڏهن به ڪو پروگرام ٿئي تڏهن مان سمجهان ٿو ان جي هينئر هم عمر ۽ هم عصرن مون جيڪي مان محبوب ڏيپر ويٺو آ، سائين مجاهد راڌڻائي ويٺو آ، سائين ناظم منگي صاحب ۽ سڄي اهو جيڪو آ سو اهو ڪيليبر جڏهن گڏ ٿيندو هو وڏيون ڪچهريون ٿينديون هنن سان. سائين مون کي سائين بسمل راڌڻائي صاحب ۽ وفا ناٿن شاهي ۾ هڪڙي شيء يڪسان جيڪو آهي سو خوبي نظر اچي ٿي ته هنن ٻن ماڻهن پنهنجي مڌر ٽنگ کي ڇڏي جهڙو ديس تهڙو ويس واري روايت کي جيڪو آهي سو پنهنجو مان ڏنو ۽ حالانڪ هو پنهنجي لينگويج ۾ به بهترين شاعري ڪري سگهن پيا، اڃا سگهارو اڃا جاندار لکي سگهن پيا پر هنن سنڌيء کي جيڪو اپنايو پنهنجو ۽ جيڪا سنڌيء ۾ شاعري ڪئي. اها به اسان جي لاء قابل فخر شاعري آهي، مان انهي کي پيش ڪريان ٿو. سندن ئي هن غزل جو هڪڙو ته زندگي ۽ موت کي جوڙي نه ڇڏ، ٻيڙي منهنجي سير ۾ ٻوڙي نه ڇڏ. ڏس متان ڪنهن موڙ تي ملڻو پوي، واسطا مون سان ائين ٽوڙي نه ڇڏ. هي ڏاڍو هڪڙو خوبصورت غزل آهي سائين بسمل ڏاترائي صاحب جو، جڏهن سندس زباني ٻڌندا هئاسين، هتي راڌن جي پروگرامن ۾ ٻڌوسين، ميهڙ ۾ ٿيندڙ تقريبات ۾ ٻڌوسين. ته هنن ماڻهن ٻن ماڻهن هي مون کي ضلعي ۾ ٻه نمايان شخصيتون جيڪي اسان جا وڏا هيا جيڪو آهي سو قلمڪار هيا ته انهن سنڌيء کي جيڪو آهي سو ترجيح ڏني ۽ ان ۾ سنڌيء ۾ جيڪا شاعري ڪئي انهن اها شاندار شاعري اسان جي ادبي تاريخ جو هڪڙو اهو وڏو باب آهي پنهنجو حصو آهي ۽ اسان انهي تي ناز ڪري سگهون ٿا ته هنن ماڻهن پنهنجي مدر ٽنگ کي به ٿورڙو پاسيرو رکي ۽ سنڌيء کي جيڪو آهي سو وڏي ترجيح ڏني. آئون ادبي سنگت راڌڻ جي دوستن کي وري به هن جيڪو آهي سو هن شاندار ۽ ڪارائتي ياد تي مبارڪباد پيش ڪيان ٿو ۽ جس ٿو ڏيان ۽ اها اميد رکان ٿو ته انشاء الله هو پنهنجي انهي سائين وڇڙيل ساٿيء کي باقاعدگي سان جيڪو آهي سو ساريندا ايندا. هڪڙو نظم آهي ان جا ٻه ٽي بند پڙهان وري مٿو مون کي اسان جي ياسين فرمائش ڪئي آهي پر مان هڪڙو پراڻو نظم آهي ته مون کي پنهنجي ياد مان آزاد ڪر. مون کي پنهنجي ياد مان آزاد ڪر. دهشتن ۾ جيڪڏهن تن من هجي. دهشتن ۾ جيڪڏهن تن من هجي، منهنجي دل جو آگ ۾ دامن هجي، باهه ۽ بارود ۾ جيون هجي ۽ تنهنجو ورتاء واشنگٽن هجي، کل خوشي منهنجي کڻي بغداد ڪر، مون کي پنهنجي ياد مان آزاد ڪر. هر وفا منهنجي وساري ڇڏ ته ڇڏ. هر وفا منهنجي وساري ڇڏ ته ڇڏ ۽ جفا پنهنجي جياري ڇڏ ته ڇڏ دل تان منهنجو نانء واري ڇڏ ته ڇڏ پنهنجي پر ۾ مون کي ماري ڇڏ ته ڇڏ ۽ ڪڏهن ڀلجي نه مون کي ياد ڪر مون کي پنهنجي ياد مان آزاد ڪر. سوچ ۾ سڪ ۾ سچل داخل ڪري دل لطيفي لطف ۾ شامل ڪري. تانگهه ڪجهه تنوير کان حاصل ڪري، عشق ڪجهه اياز ڏي مائل ڪري، حسن کي ڀل هوبهو استاد ڪر، مون کي پنهنجي ياد مان آزاد ڪر. التجا منهنجي عوامي هوڪرا، التجا منهنجي عوامي هوڪرا، بي رخي تنهنجي حڪومت جا مزا. رعب تنهنجو اهلڪارن جا جٿا، عشق منهنجو احتجاجن جي ڪٿا، سونهن جي سرڪار منهنجو داد ڪر، مون کي پنهنجي ياد مان آزاد ڪر. ڳل تي ڳوڙهن جون قطارون ئي سهي، منهنجي هستي ڏارون ڏارون ئي سهي، دل جي دنيا غارون غارون ئي سهي، من به مڪليء جون مزارون ئي سهي، تون ئي پنهنجو هيانء هيرآباد ڪر، مون کي پنهنجي ياد مان آزاد ڪر. تنهنجي نفرت جي رڳو هڪڙي نظر، باهمي الفت تي ڪيا ڪيڏا اثر، تو ڪري آ دل ڇڏي پنهنجي پٿر، منهنجو به احساس ٿي ويو کير ٿر، تون ڀلي جذبا کڻي فولاد ڪر. مون کي پنهنجي ياد مان آزاد ڪر. مان ڇو آذر پيار مرده باز ڪيان. واھ سائين امتياز مان ڇو آذر پيار مرده باز ڪيان. جي ڪيان انڪار مرده باز ڪيان. سئو ته ڇا لکوار مرده باز ڪيان. عشق سان آزار مرده باز ڪيان. تون ڀلي پئي ظلم زنده باد ڪر. مون کي پنهنجي ياد مان آزاد ڪر. واھ واھ واھ. توهان سڄڻن جون مهربانيون.